بسم الله الرحمن الرحيم داود ياشي ذا قيمة إقاياها مدن وهالكان نقل سعوتان واتشان الكيغة ديح تيفي وعلا كلا سعوتان برنامج حيصة بضن تضبعات كان واحنا ديها هنا برنامج كسؤالها وعلا بعد كده هون جرتين ديح تيفي واحنا تضبعات كان إذا كغسر تبين إنا مقالة حيبات كقرع الوليبة برتا أي كتا الله دوليسكا أما قارك لو يقانو دوليسكا واحنا لاتشو أصحاب بضن ما انت سؤاليه إني ماشاس أيه إنو كوي دين دونا شينو سلو هذا هو فرحان وكله هاي هناك ديح تيفي إن شاء الله سؤالنا نقول سكوت شو هو وياي نوح كوي ديني أول واحد ويدين شنو دتك سؤال ديني لكن ما دام اللي يرضوا مركان في الصومالي هذا ولا مايو كلنا في الصومالي عربنا ويدينه واحد العرب واحد في الصومالي لو يقان حق وداء واحد يقول إذا في الصومالي حق وداء نيو هذا سؤال شو أسكت ضيو حق وداء وحوي ودعم يا مفدع حق وداء وكذا حق وداء نو روكم يا ما يا ما أهان دليا أبحو في الصومالي واحد يقول أبحو وحن أم لينيا وماشي اللي بحب المهندك ما هذا قرار وما أصنت هاي واحد شكت واحد إلى حق وداء حق وداء وحن في ليا دي أنا سكوت عشاس حق وداء إن اللي يراه ده أيضا لفت كذا عربي ربي شيء وما أصنت هاي أدي وما أذن هاي سؤال waxaan filayaa dhalinyaradu inay af Soomaali gulumiyeen aynu aragno mid kale oo dhalinyarada kamid ah sawna soo u jawaabo bal jawaabtiisan aragno waayay soo dhaw waa dhaw hawl macane su'aalaha soo turbaro kalba saa oo nin waxa ay wadani ah waana sagaraya san filay dhalinyarada af Soomaaliga dhalinyaro badan ah weydiin waa garan waayeen waana kalmado Soomaaliya maxaa islaadaadu nin ma daba qurbaha ku maqnaa hadda laakiin Soomaaligu waa xogaa way u jideen laakiin waxa sheegtaa kalmada liya xaguda af Soomaali waxa ay ku taa xaluda xaguda حقودا وحال روب كمردة أبوي ما ذكر واحد شكت أيضا كلمة كلي في سومالي اللي هذا أبحو كلمة في سومالي اللي هذا السؤال هاي ودي سو ربادي أنت أسكت ضيو إيه صار ربادي هاي ميجي مو فعني لكن سعشان حياتي أبحو بانكويرا أبحو واحد في سومالي اللي هذا أبحو نوع أبحو واحد أملاين يا أبحو وا أرضهم يا وما سنتها وما سنتها كما ذكرن سواح نوشك تاكل مد لو يقان أف صومالي أبحو لو يقان أبحو هدي أنا اسكت ضيو أبحو حال لو يقان إن خيها حياة ذلك أريا لو يقان حياة ذلك جوابتها صح ما هن أرينا ما ها أبحو حقودا حقودا وريا إن ريا حياة ذلوي هيه نفول الله كلمة واحد شكتها أبحو واحد في صومالي لو يقل أبحو نور إسلام أو ملاريا ما هذا نقرنم وحين نتاينا حيبت مقالة قراعة برامج كين سؤالها تضوها البعض كده هون جبتين شنال كين ادي احتي في مركان عن داولك عن إرادة سورو بسم الله الرحمن الرحيم هذا هو مقعي وحلي عبد النور ياسين عثمان waxa su'aalaha intaana ka jawaabo balqaadka inaan arado su'aasha ka jawaabo in lay cad yahay marka hor marka su'aasha ka jawaabo waxaan xiri lahaa balqaadka in waxaad leedahay maanta qada seafood baa lagu siinaya qada kaluun badeed ama daawa bad joogno hadii aad ka jawaabtid weey kalmadda ugu horeysa waxa laga rabaa af Soomaaliga waa kalmadda af Soomaaliya waxaad sheegaysaa macnaheeda kalmadda liya abxo waxa loo yaqaan af Soomaaliga kalmadda liya abxo mise abqo abxo iyo abqadu waa mid xoolaha cunaan midan laakiin waa abxo ma qataas kalmadda ma maxamed saqani waa yahay ku bedelaya waxaad sheegtaa kalmadda liyaahdo xaguda in xaguda waxa liyaahda waxa ariga oo kale midan hal neef kaliya marku arigu inta reerku ari badan leeyahay hal neef ka dhalo kaliya ari kale uu soo dhalin ba xaguda liyaahda ridaas aad iyo aad bas kalmadda oo qoratay mar ma santahay oo aad iyo aad ma santahay ma tar si fudud ka leeyahay qada markaana waxaan la joogaa yahay ku soo dhawaada DHTV waxa dhawa ma sha Allah DHTV shaqada aan soo dhawayay sinaya ku soo dhawayay waya hadana su'aashu waxaan rabnaa ku weydiino oo su'aalada inuu weydiinay dhalinyarada su'aashku waa waxa weeye kalmadda loo yaqaan abxo af Soomaali waxa lagu yiraahdaa af Soomaali marka fasirtid dadku fasirtid abxo maxay tahay su'aash abxo walaa su'aashaas iskeed garmay su'aashaas ma haysin waa yahay waa ku bedelaynaa haddii aad garan weyd abxo markaana waxa lagu weydiinayaa kelmadda loo yaqaan xaguda su'aasha haddaan isku dayo xaguda waa reerka arig badan haysta ariga badan reerka haysta waxa laydaa tiro haysta reerka laba tiro haysta saddex tiro haysta
لكن ترى بناك هي ما وحال ياها بقى كلمة ده حق وده وحيد هاي ترى ما يحكي فيه مركن واحد يجوا صعيب كي برهان عقلك وحال ولا ده سؤال أنا أصلا ما نقوله برهان كسر وده يحكي فيه ساحة فحنا وأكله وحيد يحكي فيه وحنا في ليه هنا سؤالها عندي قفل بعدين تسمع وياي لو سؤال كليه ويا نسأله مو بدنا سؤال شو ظهر يصدام كسر ويا كلمة ده لو يقنا حق وده محيطه صومالي حنا تكو في ستي ما شاء الله صومالي حق وده ولا ياها واحد من هذا والله يرتني وسؤالها يوديسي والسؤال أبو سابسن أفسومالي يعني طبعا كيني وبقي سؤال أربع مودي حلو ده بس حلو ده حلو يا حلو ده حلو ده حلو ده وحلي أنا خير كما أرتي حرا بدل عارف وش أقول مع مودي يعني ساسهد ما هن صح ما هن حرا بدل خير كارو وش وحياة كلا لويا قال الغض سوالي تاه دي أجرب ويني مدل وعد مع مكسين يا كلمة لويا قال أبحث حيطة ما شاء الله سؤال شاسي أدبا مقرنية مدام تيهرة عنقران وعيد يقول سؤال بحيها ما قاعد وأبحو أبحو ما ها أبقى ما هي أبحوي أبقى ما أرقع مرضى الله أبقى ما بابا تقديل أبقى ما أسفل وعليم كلها أدبا سؤال شاسي وأبحو أبحوي أبحو أدي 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 أبحو أحوي والشندق وين وكسر يسمى قاركة داود يا لودي هذه السؤال هذه تضوات كان إنه والناس إذا ذكر سين بوا لقيت شوابي مدوح إنه لقيت شوابي أحمد من دوح إنه لقيت شوابي برهان وعقلك أه هدي أنا مر كائن فافه يا لودي السؤال ذوي حاين أبحو وح في صومالي لو يقان يولي به كلمة حقودة سيف على هذا كوم يعني دورا أبحو وبورسو شنطة يدوب كقائد شرين واجهوره ولا قسم بحرجها حولها صادرت ماش هذا شنطة أو بورسو غير أبحو يا لورين شري ألعبت يا لوردين شري أما الشيء هذا معرفة مهمة abhaayak baasha loo yaqaanay mid labaad ee dadku ku wareereen xaguda ah waa reer xoolo badan haysta xoolahaasna aysan lahayn wax caana ah oo salaahayn hal neef u dhalay reer boqol neef haysta oo hal neef u dhalay waxa loo oran jiray xaguda oo weeye neefkaas oo kaliis ayaa ka dhalay xoolahi intaynu barnaamijka toddobaadka dambe ku kulmayno waxaan idin kaga tagaynaa sidaas iyo asalaamu calaykum wa rahmatullahi wa barakatuh